تے اے ݙیکھو کیا بات ہے، ماموں اڄ جیڑھا نا کمال کر ݙتا۔ شہزاد صاحب عرف ویلا منڈا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، تبارک اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، کیا حال ہے؟ خیر ہے، خوش ہے، ٹھیک ٹھاک؟ امید ہے تساں ٹھیک ہوسو تے میں وی ٹھیک ہاں۔ میں خضر حیات مدینہ منورہ توں اڄ دی ویڈیو کریندے پئے مارکا شروع، لیکن اڄ دی ویڈیو ٻہوں لیٹ شروع تھیندی پئی، کیونکہ اساں سویرے میں ولاگ شروع کریندا رہنا۔ ہک تاں وجہ اے بݨی ہے کہ ساݙے سامݨے جیڑھا نا سر دردی شروع تھئی پئی ہے۔ او جنریٹر جیڑھا کم ساݙا تھیندا پئے نا، سامݨے روڈ پٹا پئے، اوندے جنریٹر جیڑھا چلدا پئے نا، او بڑا سر دردی پئی پئے۔ دکان دے سامݨے چلدا پئے تے او بالکل شور ہے، پر کجھ کم وی ہے۔ ایں واسطے اڄ دا ولاگ لیٹ کریندے پئے ہیں۔ اڄ ایں واسطے کم خراب ہے، سر دردی ہے۔ تے جنریٹر جیڑھا چلدا پئے، اوندی آواز ٻہوں زیادہ ہے، ایں واسطے میں کمرے دا اڄ ولاگ کریندا پیا شروع۔ ٹائم ہݨ تھیندا پئے 1 دا، تے اڄ کھاݨا وی لیٹ کھاندے پئے۔ اڳے اساں اذان کنے پہلے کھاندے ہیں، تے اڄ لیٹ کھاندے پئے۔ تے ویڈیو کوں لائک ضرور کر ݙتا کرو مارکا، جتھوں جتھوں ویڈیو ݙیکھدے وے، تہاݙی مہربانی، ساݙی ویڈیو برداشت کریندے وے، اللہ تہاکوں خوش رکھے، سلامت رہو، وسدے رہو، آباد رہو، شاد رہو۔ اڄ دی کھاݨا ساݙا کیا ہے؟ بکھ ہے کہنا میکوں، ناشتہ لیٹ کیتے تے، لیکن میں تھوڑا جیہا کھاندا پیا تہاکوں ݙکھا ݙینا۔ اے ݙیہدے پئے مارکا، اے ماموں بݨایا اڄ ماشاءاللہ چکن کڑھائی۔ تے ماموں کوں میں فرمائش کیتی، میں کہ ماموں اڄ کنے چار پنج ݙینہہ پہلے جیڑھی تساں چکن کڑھائی بݨائی نا، اوہو جیہی ول بݨاؤ، اڄ ول بݨائی ہے۔ تے جیڑھی جنریٹر چلدی پئی نا، او تساں پہلے ویڈیو ݙیکھو، کیڑھی سر دردی ساری لڳی پئی ساݙے سر وچ۔ ݙانگاں لڳدیاں پئن ساݙے سر وچ مارکا، ݙانگاں لڳدیاں پئن ساݙے سر وچ، نہ پچھو حال۔ اے ݙیہدے پئے ہو ویور، اے سر دردی جیڑھا نا اتھائیں پئی ہے تھئی دکان دے اڳوں۔ اے ݙیکھو، اے بڑا مسئلہ بݨیا پیا یار، اللہ خیر کرے۔ پہلے اتھاں ہئی، اے اتھاں پئی ہوندی، ہݨ اے بالکل کمرہ میرا ہے، اتھاں کمرہ اتے، تے اتھاں جنریٹر ہے، اے ساݙی دکان ہے۔ کم جیڑھا نا چس کیتی کھڑے۔ اے میں آکھاں جو سر دردی ہے، ݙاڈھی سر دردی ہے مارکا، ایویں سر پھٹدے پتہ جو حالت، اے ایویں حالت خراب ہے، لڳدے پیناڈول دی گولیاں کھاوݨ پوندن، ݙو تے ول ونڄ تے کوئی دماغ سکون اچ آسی۔ اللہ مالک ہے، انشاءاللہ کل جلدی کم نبڑسی تے ولا ٹینشن مکسی، اللہ پاک خیر کرے انشاءاللہ۔ ݙیکھ تے نا جنریٹر والی، اے حال، اللہ خیر کرے، اللہ کرے نا تے جلدی کم مکے تے جان چھٹے۔ باقی انشاءاللہ اڄ دا ولاگ ٻہوں اچھا بݨسی۔ تساں راہوݨے ساݙے نال، میں کھانا کھانا، اگر کھانا کھاندے ویڈیو ݙکھاؤں تاں ݙکھا ݙتے کھانا۔ چبک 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 دی آواز آندی یار، چنڳا نہیں لڳدا۔ کم ناظرین، ہݨ ٹائم تھیندا پیا مغرب دا، مارکا میں آ تے دھاں کیتے تیاری شیاری کر گھدی ہے نماز دی۔ ہݨ مغرب دی نماز پڑھݨ ویسوں۔ تے اڄ جیڑھا نا بڑے مزے دی ڳالھ ہے کہ اساں بھائی ہوراں کنے ونڄݨے، اصغر بھائی تے اکبر بھائی کولو، او کیتی کھڑن کھاݨا پروگرام، انشاءاللہ انہاں کنے ویسوں اور تہاکوں ویڈیو بݨا کے ݙکھیسوں۔ تے ٻئی ڳالھ ہے مارکا کہ میں اپݨے دوست، اپݨے استاد واسطے گفٹ بھیڄݨ دی تیاری اچ ہاں، انشاءاللہ او وی تہاکوں پتہ لڳ ویسی جلدی کہ او ہے کہ بھائی تہاݙے واسطے گفٹ ہے جناب۔ انشاءاللہ تساں میکوں، میں رابطہ کرݨ دی کوشش اچ ہاں لیکن رابطہ نہیں تھیندا پیا۔ اگر کہیں میرے ݙیکھݨ والے کوں کوئی پتہ ہوئے، رابطہ دا کوئی طریقہ آندا ہوئے تاں تہاݙی مہربانی، میکوں طریقہ ݙسو، میں اپݨے استاد کوں گفٹ بھیڄݨے۔ گفٹ کیا ہے؟ کھجور دا گفٹ ہے۔ اے ݙیکھاں، اے کارٹون بݨی پئی ہے، ݙیہدے پئے ہو، کھجور ہے ساری۔ اے تہاکوں ݙکھا ݙینا، اے ݙیہدے پئے ساری کھجور ہے۔ اے تے اگر کوئی بندہ میکوں ݙسیسی ویلے منڈے نال رابطہ کرݨ دا طریقہ، تاں ولا انشاءاللہ اونکوں گفٹ بھیڄیسوں۔ اے ساݙا وعدہ تہاݙے نال انشاءاللہ۔ تے جس طرح وسدے رہو، آباد رہو، شاد رہو۔ ویلکم پیارے ویور، ہݨ ٹائم تھیندا پیا ساݙے کولوں تقریباً 12 دا رات دا۔ تساں آکھسو کیوں ٹائم ݙسیندے؟ ایں واسطے ٹائم ݙسیندے کہ ہک ترتیب ہے ولاگ بݨاوݨ دی۔ تہاݙی مہربانی ہے، تساں ویڈیو ݙیکھدے وے، اللہ تہاکوں خوش رکھے۔ تے ہݨ اساں ویندے پئے بھائی کولو، اساں ویندے پئے بھائی کولو، اصغر اکبر کولو ویندے ہیں، اتھاں ݙیکھدے پتہ نہیں انہیں کیا بݨایا، کھاݨا ہی کھاسوں انشاءاللہ۔ اگر موقع ملے تاں ویڈیو بݨیسوں۔ تے راہوݨے تساں ساݙے نال، انشاءاللہ چلدے ہیں اکبر بھائی ہوراں کولو۔ ماشاءاللہ، تبارک اللہ، بسم اللہ، بسم اللہ، کیا بات ہے اصغر بھائی، اکبر بھائی، یار، اڄ تاں مزے دی بریانی بݨا رکھی۔ انہیں تیں بݨائی ہے ماشاءاللہ مٹن بریانی، کیا بات ہے، کمال کر ݙتے۔ اساں اصل مہمان آوݨ والے ہن کھاݨا کھاوݨ واسطے، ول میں کہ با مناسب نہیں لڳدا انہاں دے سامݨے ویڈیو بݨاوݨ۔ اے اڄ دا ساݙا کھاوݨا ماشاءاللہ۔ اے تے کھاݨا ماشاءاللہ آ ڳئے رات دا۔ اے ہݨ شروع کریندے ہیں۔ اچھا ویور، بھائی ہوراں کنے ڳئے سے، کھاݨا وی ماشاءاللہ ٻہوں اچھا ہئی۔ تے کھاݨا شاݨا کھا کے آ ڳئے سے۔ اڄ دا ولاگ اگر اچھا لڳا تو لائک کر ݙیو۔ اگر زندگی رہ ڳئی تو ملسوں اڳلی ویڈیو اچ۔ اللہ سوہݨے دے حوالے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔